Mes chers élèves, bonjour, j'espère que vous allez bien. Dans la vidéo d'aujourd'hui, on va faire la suite de la séquence 4. Langue et communication. Exprimer une idée, une opinion lors d'un échange. On va commencer. Langue, communication. Exprimer une idée, une opinion lors d'un échange. التعبير عن فكرة عن رأي خلال تبادل الأطراف الحديث يعني خلال واحد المحادثة. Support. الدعامة. Situation, Madame Jamil est enseignante. Elle croise le directeur du collège dans la cour. الوضعية تقول أن مدام جميل اللي هي مدرسة التقت مع مدير مؤسسة في بهو ديال الكوليج. على بركة الله غادي نشوفوا يعني لو كور دو تكست شنو عندنا فيه. عندنا دي كيسيون كذلك دي ريبونس. Bonjour Madame Jamil, tout se passe bien avec vos élèves يعني أهلا Madame Jamil هل كل شيء يسير على ما يرام مع طلابك؟ Madame Jamil, oui. Le premier jour, plusieurs élèves étaient agités ou surexcités, mais le lendemain, tous les élèves étaient studieux. بمعنى في اليوم الأول وصل العديد من الطلاب متأخرين بسبب الاضطرابات، ولكن في اليوم التالي كان جميع الطلاب في الموعد المحدد. Le directeur, et vous n'avez pas de problème de discipline? أليس لديك مشكلة في الانضباط؟ Madame Jamil, c'est vrai que quelques élèves sont parfois un peu bruyantes et d'autres élèves sont plus ou moins calmes. Mais dans l'ensemble, je pense que toute la classe a envie de travailler sérieusement. Madame Jamil, صحيح أن بعض الطلاب يصدرون بعض الضوضاء وأن الطلاب الآخرين هادئون إلى حد ما. لكن بشكل عام يرغب الفصل بأكمله في الدراسة على المجمل يرغب الفصل بأكمله في الدراسة. Le directeur, rencontrez-vous les parents des élèves lors des réunions? هل لديك الوقت للتحدث مع والدي كل طلاب؟ Madame Jamil, je doute fort que ce soit possible. Je crois que quelques-uns travaillent de nuit. Alors c'est un peu compliqué. سيدة جميل، للأسف لا يحضر جميع الآباء الاجتماعات. أعتقد أن قلة من الناس يعملون في الليل، لذا فالأمر صعب بعض الشيء. Le directeur, eh bien, bon courage Madame Jamil. حسناً، بالتوفيق Madame Jamil. Madame Jamil, merci. شكراً. J'observe et je comprends. ألاحظ وأفهم. Tita, je précise la situation de communication en complétant le tableau suivant. يعني غادي نلاحظ هاد لي سيتوياسيون دو كومونيكاسيون اللي في الأعلى كذلك باش نملأ هاد الجدول التالي. كي بار من يتحدث، أكي لمن، دو كوا على مدى، كومون كيف ذلك. إذا غادي نمروا للأجوبة. كي بارل le directeur. À qui? À Madame Jamil. De quoi? À propos des élèves de Madame Jamil. Comment? C'est un dialogue, par un échange de paroles. Je précise la situation de communication et je complète le tableau suivant. Qui parle? Le directeur. À qui parle? À Madame Jamil. De quoi il parle? Il parle à propos des élèves de Madame Jamil. Comment? C'est un dialogue, par un échange de paroles. Petit p, je relève les verbes de la proposition principale. Je les classe dans ce tableau et j'identifie le mode du verbe de la complétive. على بركة الله غادي نشوفوا في هذا الشابتر هذا مطلوب منا أن نستخرجوا les verbes du jugement كذلك du doute وكذلك le mot de verbe de la complétive. بالنسبة les verbes de jugement شنو هاد لي فيرب هادو؟ يعني لي فيرب اللي هما تعطونا يعني اليقين. الفيربات الافعال اللي تعطونا الفعل ديال اليقين وكذلك الفعل ديال الايجاب. اما بالنسبه لو فيرب لي فيرب ديال لو دوت هما اللي تعطونا الافعال ديال الشك، يعني شي حاجه اللي ما متاكديش منها وشاكين فيها. لو مود دو فيرب دو لا كومبليتيف. بالنسبه لو مود دو فيرب دو لا كومبليتيف إلا كنا تنتكلموا على جوجمون
فضروري ما تيكونوا لي فيرب تيتعلقوا بلي فيرب ديال السيرتيتود يعني ديال اليقين والابريسياسيون كذلك وتنستعملوا فيهم لي فيرب او مود ديال لانديكاتيف يعني او مود دو لانديكاتيف. بالنسبه لي فيرب اللي تنستعملوا في لودوت هما ديال شي لي فيرب ديال الشك جدود الافعال ديال الشك. بالنسبه لو مود اللي تنستعملوا فيهم هو لو مود ديال سوبجونكتيف. لو سوبجونكتيف تنستعملوه في لو دوت. اما بالنسبه للجوجمون تنستعملوا لانديكاتيف لي فيرب لانديكاتيف. فكاينين كذلك لي مويان اللي تنستعملوا بالنسبه عندنا هنايا غادي نرجعوا لا سيتوياسيون يعني الوضعيه اللي كانت عندنا. بالنسبه لنا هنايا عندنا في هذا لو سيبور هذا عندنا جو دوت je crois je pense je doute que je doute fort que je crois que je pense que. بالنسبه لي جوجمون فتنستعملوا بهم فهنايا عندنا لي جوجمون عندنا je pense que je crois que. اما بالنسبه لو دوت فعندنا je doute que fort que غادي نستعملوا je doute يعني شي حاجه اللي تثبت لينا الشك فتنستعملوا هنايا لو سوبجونكتيف. اما بالنسبه لي زوتر فيرب عندنا هنايا جو بونس كو كذلك جو كخوا كو فتدخل في لي جوجمون. اذا غادي مستعملين هنايا لانديكاتيف لو مود ديال لانديكاتيف. فغادي ندير معكم واحد بتي رابيل. بالنسبه للجوجمون فتنستعملوا لي فيرب ديالهاش يعني تنبريزونتيو هذوك الاشياء هذوك بالمانيير ديالاش ديال لا سيرتيتود وكذلك لابريسياسيون وتنستعملوا لو مود ديالاش ديال لانديكاتيف. اما بالنسبه للدوت شي حاجه تكون عندنا فيها الشك فتنستعملوا لو دوت كذلك لو مود ديال سوبجونكتيف. فما تنقتصروش على جو كروا ولا جو بونس. فممكن اننا نقولوا جو دي j'estime je pense j'affirme je déclare. هادو كلهم يعني دي مويان اللي تنقدروا نستعملوهم في جوجمون. فكلهم هادو دي مانيير اللي تنقدروا نستعملوهم فاش في لو جوجمون يعني. اما بالنسبه للودوت يعني شي حاجه اللي فيها الشك تنقولوا جدوت يعني اشك في. اذا فمتي يعني هاد الدرس هذا فقط ينبغي ان تاخذوا هاد لي زوتي اللي ولا هاد الافعال هادو اللي تنستعملوا في جوجمون وتنستعملوا في لودوت وكذلك تنعرفوا امتى تنستعملوا لانديكاتيف وامتى تنستعملوا سوبجونكتيف. يعني تيستدعي منكم هذا الدرس هذا انكم تراجعوا كذلك الكونجيغيزون فاش في السوبجونكتيف وكذلك في لانديكاتيف راه تري سامبل. غادي تراجعوهم ديروا لا ريفيزيون في البروميي جروب دوزيام جروب وكذلك التروازيام جروب في جميع في هاد لي طون هادو. دونك غادي نمروا باش نشوفوا الجواب مكتوب. Je relève les verbes de la proposition principale et je classe dans le tableau suivant. J'identifie le mode de verbe de la complétive. إذن الجواب كالتالي. عندنا بالنسبة للجوجمون عندنا je pense que je crois que. لو دوت عندنا je doute. إذا le mode de verbe de la complétive عندنا je pense que l'indicatif, je crois que l'indicatif, je doute que, je doute subjonctif. إذا هذا هو الجدول ديالنا. غادي تشوفوا باقي الأسئلة. Je retiens. Exprimer une pensée consiste à faire passer un message clair et efficace à une ou plusieurs personnes. بمعنى التعبير عن فكرة consiste à faire passer un message clair et efficace. وهي تمرير واحد الميساج واحد الرسالة اللي تكون واضحة وفعالة يعني à une ou plusieurs personnes لواحد الشخص ولا مجموعة ديال الأشخاص. pour l'exprimer يعني من أجل إثباتها يعني ولا التعبير عنها j'utilise par exemple تنستعمل على سبيل المثال un verbe d'opinion. الأفعال ديال l'opinion هما أفعال الرأي بحال déclarer, affirmer, dire, estimer et penser. يعني هادو هما أفعال الرأي. عندنا هنايا de doute يعني أفعال الشك. De jugement, je dois faire très attention au mode du verbe. يعني خصني نكون جيت حذر ولا يعني منتبه لو مود du verbe. لو مود du verbe هو وضع الشرط وش سميتو الوضع ديال هادوك الأفعال de la complétive qui dépend essentiellement
de ma manière de présenter les faits كيفاش غادي نعبر على هذاك الحدث. دونك يعني عندنا هنا certitude والابريسياسيون. certitude وهو الافعال ديال اليقين، يعني certitude وهو اليقين، لابريسياسيون وهو التقدير. وشنو نستعملوا يعني الا بغينا نعطيو واحد التعبير فيه اليقين وكذلك لابريسياسيون ديال certitude ولا لابريسياسيون، تناخذوا لو مود انديكاتيف. لو مود انديكاتيف وهو الوضع ديال الانديكاتيف تنستعملوه هنايا. اما الا خدينا يعني لو دوت وهو الشك، تنستعملوا لو مود ديال سوبجونكتيف. لو مود ديال سوبجونكتيف وهو لو مود ديال وضع الشرط. هنايا تيكون سوبجونكتيف وهو الوضع ديال الشرط، لو مود سوبجونكتيف. اذا ما عليكم الا انكم تحفظوا هاد لي فيرب هادو عن ظهر قلب، انكم تاخذوهم لي فيرب دوبينيون. الافعال ديال ابداء الراي شنو هما؟ عندنا ديكلاري، افيرمي، دير، اسيمي، بونسي. يكفي انكم تحفظوا هادو اللي عطاوكم هما في جو روتيان، يعني هما كاينين اكثر من هكا، ولكن حفظوا هادو اللي عندكم هنايا: ديكلاري، افيرمي، دير، اسيمي، بونسي. وكذلك عندنا الافعال يعني اللي نديروا بهم شك، جو، دوت. كذلك كيف ما اللي خصكم تاخذوا من هذا الدرس هذا بالنسبه لو مود دو فيرب. لو مود وهو الوضع ديال هذوك الفيربات اللي عندنا لو مود ديال الانديكاتيف و لو مود ديال سوبجونكتيف. دو مود اللي عندكم هنايا. بالنسبه لو مود ديال سوبجونكتيف امتى تنستعملوه دائما في الشك. لو مود ديال الانديكاتيف تنستعملوه دائما في اليقين ولا التقدير، يعني جو كروا، je pense، كذلك j'affirme، je déclare، je dis، j'estime، je pense. كلهم هاد لي فيرب هادو تنستعملوا فيهم لانديكاتيف. اما بالنسبه للشك اللي تنستعملوا فيه جو دوت ولا هكا، فتنديروا فيه سوبجونكتيف. فخصكم ترجعوا يعني حتى الكونجيغيزون باش تعرفوا ديروا لا كونجيغيزون ديالو، يعني تعرفوا ديروا التصريف ديالو. فهذا فيما يخص لا باج 66. Je m'exerce. Je conjugue les verbes entre parenthèses au mode et au temps qui convient. Le locataire assure que l'appartement est en parfait état. فنطلب منا أننا غادي نصرفوا هاد الأفعال اللي هما بين قوسين. قبل ما نصرفوا هاد الأفعال هادو خصنا نعرفوا هاد لا فراز هادي، يعني نعرفوا لا مانيير دو بريزونتي هاد لو في. بالنسبة لنا حنايا باش تقدمت لنا هاد لا فراز هادي كان فيها لا سيرتيتود. Le locataire assure que كاين هنايا certitude، donc غادي نستعملو هنايا l'indicatif, le présent de l'indicatif, le verbe être reste conjugué في l'indicatif, le présent de l'indicatif. إذا le locataire assure que l'appartement est en parfait état. Et je pense qu'elle allait se mettre en colère. Je pense كذلك عندنا هنايا يعني appréciation، كاينه تقدير هنايا l'appréciation. في l'appréciation تنستعملو كذلك l'indicatif. إذا غادي نقولو je pense qu'elles vont، le verbe aller في البريزون كاين غادي نديرو l'indicatif، le présent de l'indicatif. Je pense qu'elles vont se mettre en colère. Je pense qu'elles vont se mettre en colère. 3. L'antiquaire se rend compte qu'il fait une mauvaise affaire. هنا عندنا le verbe faire غادي نستعملوه فاش في le passé composé de l'indicatif. Le passé composé de l'indicatif إذا غادي نقولوا l'antiquaire se rend compte qu'il a fait une mauvaise affaire. Qu'il a fait une mauvaise affaire. 4. J'admets qu'elle prendre des risques. عندنا le verbe prendre غادي تصرف إن شاء الله تعالى في le passé composé. A pris. إذن j'admets qu'elle a pris des risques. فغادي ندير واحد بتي رابيل بالنسبة لي فيرب اللي تتكونجيكا في لو بريزون دو لانديكاتيف او بيان المهم على في لانديكاتيف، فتيكونوا دي فيرب اللي تيأكدوا لنا السيرتيتود ولا لابريسياسيون. فعندنا هنايا اسيور كو، عندنا هنايا جو بونس، عندنا se rend compte، عندنا هنايا j'admets، كذلك عندنا preuve que. فكاينين لي فيرب اللي تيأكدوا لنا لا سيرتيتود، لي فيرب اللي تيأكدوا لنا كذلك لو دوت،
وكاينين لي فيرب اللي تيعطيونا كذلك لابريسياسيون. على حسب هذوك لي فيرب، على حسب لو طون فاش نصرفوا هذوك الافعال. اذا دوم تنصرفوا في لو بريزون، في لو باسي كومبوزي وفي الانديكاتيف، راه تنكونوا دائما تنتحدثوا على لا سيرتيتود ولا بريسياسيون، اليقين ولا كذلك التقدير. ملي تندخلوا للشك لو دوت فنصرفوه مباشره في سوب جونكتيف. اذا غادي نشوفوا 5 cela preuve que l'inculpé 5 cela preuve que l'inculpé est innocent. Cela preuve que l'inculpé est innocent. 6 elle conteste que ses enfants fassent une gaffe. Elle conteste que ses enfants fassent une gaffe. هنا عندنا elle conteste، عندنا هنايا شك، إذا غادي نستعملو لو subjonctif. 7 je doute qu'il être de bonne foi. Je doute qu'il être de bonne foi. Je doute عندنا هنا كذلك شك، إذا غادي نستعملو subjonctif. Le mode ديال subjonctif je doute qu'il soit de bonne foi. 8 je doute que vous pouvoir، le verbe pouvoir، attraper votre correspondance arabe. Le verbe pouvoir في مادام عندنا هنايا لو دوت، إذا غيتكونجوغا في لو subjonctif. Je doute que vous pouviez attraper votre correspondance arabe. دائما شك لو دوت تنستعملو معاه subjonctif. Il affirme 9 il affirme que le secret être divulgué. Il affirme que le secret est divulgué. Le verbe être à l'indicatif، يعني كاين عندنا هنايا affirmation يعني certitude. 10 je crois que c'est son attitude désinvolte que rebutait ses amis. 10 je crois que c'est son attitude désinvolte que rebutait ses amis. Je crois que c'est son attitude désinvolte qui rebute ses amis. إذا مادام عندنا هنايا جو كخوا كو، يعني عندنا لابريسياسيون. لابريسياسيون تنستعملو فيها من مود، تنستعملو فيها لو مود انديكاتيف. إذا غادي يكون في لو بريزون دو الانديكاتيف rebute. J'exprime ma pensée à propos de l'internet. غادي نعبر على واحد الفكرة ديالي بالنسبة للانترنت. à un camarade de la classe، لواحد الصديق ديالي معايا في لا كلاس. شنو غادي نقولوا بالنسبه للانترنت؟ جو دي كو سور الانترنت éclate-toi mon ami، يعني في الانترنت خذ راحتك صديقي. جو دي كو سور الانترنت éclate-toi mon ami. à l'animateur de club culture de mon collège، يعني كيفاش غتعبر ليه انت على الراي ديالك بالنسبه للانترنت. بالنسبه لواحد الكاميراد يعني ما تنستعملوش البوليتاس، يعني ما تنستعملوش فو، فقط نهضروا بتو، لانه صديق ديالنا تيكون في نفس المستوى ديالنا. ولكن ملي تيكون واحد الشخص اللي هو كبر منا فتندخلوا البوليتاس، الاحترام. دونك غنقولوا سي فري كيل يا des inconvénients sur internet mais il y a encore des nombreux افونتاج، ولكن كاينين كذلك بزاف ديال الايجابيات. صحيح انه كاين العديد من المخاطر، ولا كاينين العديد من سلبيات ديال الانترنت، ولكن كذلك كاينين بزاف ديال لي زافونتاج وهما الايجابيات. كان هذا هو كيفاش عبرنا على الراي ديالنا للشخص الثاني. غادي نمروا للسي. C'est en m'adressant à ma tante Jamila, j'exprime ma pensée à propos des études à l'étranger. يعني غادي نعبر يعني الجميلة ما طون جميلة على واحد الفكرة ديالي بالنسبة هاد لي زيتود لي في l'étranger، يعني الدراسة بالخارج. شنو غادي نقولها؟ c'est parmi mes rêves de continuer mes études à l'étranger، يعني فهذا راه من بين الأحلام ديالي أنني نكمل الدراسة ديالي بالخارج. D. J'ai vu un film, une émission de télévision. J'exprime ma pensée à propos de ce que j'aimais ou ce que je n'ai pas aimé. À une amie de mon âge.
Je n'ai pas aimé ce film car elle est très violente pour l'enfant. يعني لم أحب هذا الفيلم لأنه عنيف بالنسبة للطفل. فبالنسبة يعني من تنكونوا تنخاطبوا واحد الشخص اللي هو مثلنا في السن يعني هكا فتيكون ما تنحتاجوش اننا نستعملوا البوليتيس فتنهضروا بتو جو عادي. ولكن من تنخاطبوا واحد الشخص اللي هو كبر منا في السن فتيختلف فتنستعملوا لو بوليتيس دائما فو هكا. دونك غادي نشوفوا deuxième phrase ولكن تتبقى دائما في une amie de mon âge. Ce film il porte un message significatif de l'enfance. هذا الفيلم مميز لأنه تيحمل واحد المساج واحد الرسالة هادفة بالنسبة للطفولة. غادي نمروا à mon professeur de français. المساج اللي غادي ننزلوه هو c'est vrai que la photo n'est pas claire mais l'histoire est très belle. حقيقة ولا صحيح أن صورة غير واضحة لكن القصة جد جميلة. فهادو هما لي فراز concernant يعني à une amie de mon âge, à mon professeur de français. Écrit. Élaborer un questionnaire pour mener une interview. 1. J'observe et je comprends. أتمرن وأفهم. Sujet. الموضوع اللي عندنا ton ami a eu d'excellents résultats à l'école. Tes camarades veulent en connaître le secret. Tu l'interroges, formulant des questions pertinentes. الموضوع تيقول أن صديق ديالك تيحصل على نقاط جيدة في المؤسسة. الأصدقاء ديالك بغاو يعرفوا سر النجاح وسر هاد النقاط هادو، فالمطلوب منك أنك غادي تطرح عليه وغادي تكون أسئلة اللي عندهم علاقة وذات صلة بهذا الموضوع. إذا غنشوفوا بتيتا جو لي لو سوجي. أولا غتقراو لو سوجي. Petite B, je dégage la tâche à effectuer. غادي نستخرج لي تاش باش اللي غادي نعمل بيهم. Si je sélectionne les ressources appropriées à la réalisation de cette tâche. سي نختار يعني نختار لي ريسورس المراجع اللي غادي نخدم بيهم اللي غادي نغياليزي بيهم هاد لي تاش هادو. دونك غادي نمرو directement je retiens pour formuler des questions pertinentes pour cette interview. يعني من أجل عمل واحد الأسئلة اللي هي ذات صلة بالموضوع أي موضوع تنتكلموا عليه يعني باش نعملوا واحد الحوار. je dois prendre en considération les points suivants. خصني ناخذ بعين الاعتبار les points suivants النقاط التالية. Les caractéristiques des questions d'une interview. Comment, quand, pourquoi, où. مميزات ديال الأسئلة ديال واحد اللقاء يعني واحد الحوار اللي تيكون عندنا اللي مطروح فيه الأسئلة comment كيف quand متى pourquoi لماذا و أين. Le rapport entre les questions et le statut de la personne interviewée. العلاقة ديال les questions مع هذاك الشخص المتحاور معه. Les informations qu'on cherche à diffuser. يعني المعلومات اللي تنبحثوا أن نناقشوها. Le message à transmettre. يعني الرسالة اللي بغينا نمروها عبر هاد الانترفيو. إذا غادي نمروا l'ordre des questions. الترتيب ديال الأسئلة. السؤال الأول. Question pour présenter le camarade. سؤال غيكون على حسب أنه نطرحوا عليه واحد سؤال يقدم لنا نفسه. 2. Question relative à ses stratégies de travail. سؤال المطروح الثاني غيكون تيتعلق بلا استراتيجي دو ترافاي يعني غادي نسقسيو زميل ديالنا على حساب لا استراتيجي دو ترافاي اللي متبع باش يحصل على نقاط جيدة. ثالثا question relative à son caractère. كذلك غنطرحوا عليه السؤال الثالث اللي تيكون يتعلق لنا بالكاركتير ديالو. question numéro 4 هي لا كيسيون ريلاتيف او باسيون يعني الميولات والهوايات ديالو. فضروري غادي نحافظوا على هذا التدرج في الاسئله. واول سؤال اللي تيكون تتعلق على انه يقدم لنا نفسه، ثاني سؤال غيكون تتعلق بلا استراتيجي دو ترافاي، ثالث سؤال تيكون على حساب لا كاركتير، واخر شيء تيكون سؤال مطروح على حساب لي باسيون ديالو. فهادو هما ضروري اننا نحترموا هاد لي بوين هادو. Je m'exerce. أتمرن.
je formule des questions pertinentes pour mon interview et j'imagine les réponses de mes camarades. أكون أسئلة لها صلة بالموضوع وكذلك أنتظر الأجوبة من رفقائي. السؤال الأول. جمال, bonjour جاد. Veux-tu te présenter à tes camarades? مرحبا جاد, هل تريد أن تقدم نفسك لأصدقائك؟ الجواب على هذا المنوال. Je m'appelle Jade, je suis un élève de deuxième année collège. J'ai 13 ans, je viens de l'école El Melki. Je répète, je m'appelle Jade, je suis un élève de deuxième année collège. J'ai 13 ans, je viens de l'école El Melki. Deuxième question. Jamel, quelle est ta stratégie de travail et comment tu te prépares pour les examens؟ فالسؤال الثاني كيف قلنا انه خاصو يتعلق بلي لي استراتيجي دو ترافاي. دونك حاولنا اننا ندخلو استراتيجي دو ترافاي في السؤال ديالنا. Quelle est ta stratégie de travail et comment tu te prépares pour l'examen؟ الجواب ديال جد. Je révise mes leçons chaque jour et je fais mes exercices d'application pour bien comprendre tout simplement. فهذا هو الجواب ديال جد. يعني تراجع الدروس ديالي كل يوم كذلك تندير تمارين ديالي التطبيقية باش نفهم أكثر. هذا كل شيء يعني tout simplement. جمال, quel est ton secret pour avoir des bons résultats؟ يعني شنو هو السر ديالك باش تحصل على نقاط جيدة؟ Jade, il n'y a pas de secret, mais celui qui travaille dur obtiendra un bon résultat. يعني اللي تيواظب على العمل ديالو فتيحصل على نقاط جيدة. Quatrièmement, comment est ton caractère à la maison et en classe؟ Je suis très actif à la maison, mais en classe, je suis calme. يعني أنا جد نشيط في المنزل لكنني في القسم يعني جد هادئ. آخر سؤال. Cinquième question. Jamel, qu'aimes-tu faire pendant votre temps libre? La réponse du Jade. J'aime bien faire des recherches sur Internet et encore jouer online avec mes amis. فهذا هو يعني واحد الاكزومبل اللي نزلت لكم فغادي ننزل لكم ان شاء الله تعالى مكتوب. Première question. Jamel. Bonjour Jade. Veux-tu te présenter à tes camarades? Jade. Je m'appelle Jade, je suis un élève de deuxième année collège. J'ai 13 ans, je viens de l'école El Malki. Je répète. Bonjour Jade, veux-tu te présenter à tes camarades? Je m'appelle Jade, je suis un élève de deuxième année collège. J'ai 13 ans, je viens de l'école El Malki. Jamel. Quelle est ta stratégie de travail et comment tu te prépares pour les examens? Jade. Je révise mes leçons chaque jour et je fais mes exercices d'application pour bien comprendre tout simplement. Je répète la deuxième question. Quelle est ta stratégie de travail et comment tu te prépares pour les examens? Jade, je révise mes leçons chaque jour et je fais mes exercices d'application pour bien comprendre tout simplement. La troisième question. Jamel, quel est ton secret pour avoir des bons résultats? Jade, il n'y a pas de secret, mais celui qui travaille dur obtiendra un bon résultat. Je répète. Quel est ton secret pour avoir des bons résultats? Il n'y a pas de secret, mais celui qui travaille dur obtiendra un bon résultat. Quatrième question. Jamel, comment est ton caractère à la maison et en classe? Jade, je suis très actif à la maison, mais en classe, je suis calme. Comment est ton caractère à la maison et en classe? Je suis très actif à la maison, mais en classe, je suis calme. Jamel, qu'aimes-tu faire pendant votre temps libre? Jade, j'aime bien faire des recherches sur Internet et encore jouer online avec mes amis.
J'aime bien faire des recherches sur Internet et encore jouer online avec mes amis. Et enfin, mes chers élèves, n'oubliez pas avant de quitter ma vidéo de vous abonner sur ma chaîne YouTube. Bonne chance, bon courage et bonne santé à tout le monde. إلى هنا أعزائي التلاميذ وصلنا إلى نهاية الفيديو، فلا تنسوا الاشتراك في القناة وكذلك الضغط على زر لايك